السلام علیکم فرینڈ، تے میں ہاں صبا تے تساں میݙے ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل۔ تے پہلے ون تے ولاگ شروع کرݨ کنے پہلے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب چا کریجو۔ تے میݙے یوٹیوب چینل دا ناں ہے صبا دی دنیا۔ تے اڄ تہاکوں پتہ ہے، اڄ وݙی عبادت دی رات ہے۔ اڄ تہاکوں پتہ ہے کیا رات ہے؟ تے اڄ ہے شب برات تے او بشکواوݨ دی رات ہے۔ ماشاءاللہ نیک رات ہے، آپاں مسلمانیں کیتے ڈھڳ وݙی رات ہے، بہت ڈھڳ امپورٹنٹ ݙینہہ ہے۔ اور ݙینہہ تاں امپورٹنٹ ہا ہی ہا، ہݨ رات وی امپورٹنٹ ہے۔ تے ݙیکھو میں کیا کیا پڑھدی ٻیٹھی ہاں۔ درود تاج ہے، تے ول ہوندے بعد کیا ہے؟ اے ہے قرآن پاک دا دل، بالکل قرآن پاک دا وچ والا حصہ جی آکھیندن اوہو ہے۔ تے ایندے ناں جیڑھے جے کوں آمدے مسلمان میݙے بھراویں کوں، او کمنٹس وچ لازمی ݙسیسن، حق سانگوں میں کائنی ݙسیندی پئی۔ تے مسلمان بھرا اگر تہاکوں ایں سورت دا ناں آمدا ہوسے تو انشاءاللہ تہاں کمنٹس وچ لازمی ݙسیسو۔ تے ماشاءاللہ اڄ نیک رات ہے، اللہ دی عبادت دی رات ہے۔ اور ماشاءاللہ میں نماز پڑھ چکی ہاں، قرآن پاک وی پڑھی ہاں، تے ݙوہیں سورتاں وی پڑھ چکی ہاں۔ انہاں ناں میں ہک تاں کائنی ݙسیا، ٻی تے ݙسیا۔ میں اپݨے دوستیں کوں ایہا ڳالھ کریساں، اپݨے بھیݨیں کوں، بھراویں کوں کمنٹس وچ لازمی ݙسیسن جو اے کیڑھی کیڑھی سورت ہے۔ ہک تاں ݙس ݙتے، باقی ݙوجھی جیڑھی ہے او انشاءاللہ تہاں کمنٹس وچ لازمی ݙسیسو۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ میں اپݨے بھیݨ بھراویں کیتے وی دعا کیتے می، انہیں دے دل دی آس امید پوری تھیوے۔ تے اگر بھیݨ بھرا اگر ولاگ بݨاوݨ وچ میں کنے کوئی غلطی تھی ڳئی ہوئے تے میں تہاں کنے معافی منگدی ہاں، کیونکہ اڄ اے بشکواوݨ دی رات ہے، وݙی رات ہے۔ اگر انسان کوئی غلطی کریندے تاں او بشکویندے ہی رات کوں۔ اور میں تہاں کنے ہتھ ٻدھ تے معافی منگدی پئی، اگر انجانے وچ میں کنے کوئی غلطی تھی ڳئی ہوئے یا میں کنے کوئی کوتاہی تھی ڳئی ہوئے، الاوݨ وچ چمدی زبان وچ تلک پمدی ہے، الاوݨ وچ کوئی غلطی تھی ڳئی ہوئے، کجھ کئی چیز وچ غلطی تھی ڳئی ہوئے، انسان خطا دا پتلا ہوندے۔ اور اساں وی آپاں وی اونویں ہیسے۔ تے میں کنے فرینڈ اگر کوئی انجانے چ کوئی غلطی تھی ڳئی ہوئے تاں میں کو معذرت نال معافی تہاں کنے منگدی ٻیٹھی ہاں اور میکوں معاف کر ݙیویجو۔ اور میں اپݨے سارے بھیݨ بھراواں، ݙیکھݨ والے بھیݨ بھراویں واسطے وی دعا منگیم۔ تے امید کرینی ہاں انشاءاللہ تہاں میݙے کیتے وی دعا کریسو انشاءاللہ، اور میݙی والدہ کیتے، خاص طور میݙی والدہ کیتے دعا کریجو۔ اللہ پاک اوکوں زندگی ݙیوے، اللہ پاک اوکوں لمبی عمر ݙیوے۔ اور میں وی تہاݙے کیتے ویورز دعا منگیم، تہاݙے گھر والے واسطے، والدین واسطے دعا منگیم اور تہاݙے کیتے دعا منگیم، اور تساں سبھاں کیتے لازمی دعا کریسو انشاءاللہ۔ تے ول جیڑھا میں ولاگ دا اینڈ اتھیں پئی کرینی ہاں فرینڈز، کیونکہ اڄ نیک رات ہے، انشاءاللہ پوری پوری رات اساں عبادت کریسوں تے ول انشاءاللہ سویلے روزہ وی رکھݨا ہے۔ تے فرینڈ جیڑھے مسلمان میݙے بھرا ݙیہدے پئن، ٻاہر کنٹری کنے ݙیکھدے پئن، پاکستان کنے ݙیکھدے پئن، پنجاب کنے ݙیکھدے پئن، دبئی کنے، سعودی عرب کنے، خاص طور سبھاں کیتے لازمی دعا کریسن۔ میں اپݨے سارے بھیݨ بھراویں کیتے، پاکستان پورے کیتے دعا منگیم۔ اللہ پاک کہیں دی دعا تاں سݨسے، میݙی نہ سݨسے، کہیں ٻئے دی تاں سݨ گھنسے۔ تے اڄ ولاگ تاں میں اینڈ اتھیں پئی کرینی ہاں۔ اگر سبھاں تاں ولاگ چنڳا لڳا ہوئے تاں پلیز اچھے اچھے کمنٹس کریجو، اچھے اچھے لائک کریجو، اور میݙی فل ویڈیو واچ کیتا کرو، تہاݙی وݙی وݙی مہربانی ہوسے۔ تاں ول سبھاں کوں ݙیو اجازت، انشاءاللہ کل نویں ولاگ نال دوبارہ آمسے، تے ول اللہ دے حوالے۔